واحد عادي سلسلة نين كان دات كل شقيني كعن يرياشي سي كوا ككرهيا نين لهال ولا جيابا كوا كهوسيو كلو فربدان نين لهال ولا جيابا لكن ما أنت نين تنبيو كوا عادي هاي ولا عجب بدن اللي سيني شقين هاي كلو ميت فوجيو صورت جلا تاي كوي هرم ميدت كودي جواردي وطلع كدادني سينو كم دها oo isaga la shaqeynay way ninka ciil doora laga soo qabtay masafa dheer dadal farabadan inay muujinayaan yad mooda qoliyaan hadana wax sugida kenyaanka iyo ninka baxsadayba ninkani ninki hoteelka uu soo kireeyay iyo aha waad ninkan haashim amarka wada hadlayaan iyo ninkani sawaxili haashimuna garanay waad luqada kiswahiliga ma wana aqooni deeqo oo gabadha uu haashim cunaya ya marka u dhaxaysi oo ninkani markuu soo wacay haashim telefoonka deeq ya loogu dhiibayo la hadlaysay waad intii ay nooleeyeen la cunay ka hor waad ninkan madawgii markuu soo adeegayo dibadda xuga soo gadayo alaabaha u soo qabanayo wax fara badan oo waxaan ku dhahay in la sheegayo qalabkan gabadha lagu dilay wuxuu ka mid yahay bangada iyo wax ninkana u soo adeegay waad wuxuu dibadda uga baahdaanba isagoo soo adeegay bartaasina ku jiray kolkii lafa in la bixiyo la rabana gaariga ninkana lagu qaaday oo isaga la faahay waxa lagu qaaday qolada DCI waxay soo dhigeen marka dhamaan raqdi oo dhameystiran kab iyo karin assalamu alaykum warahmatullahi wabarakatuh kulan wanaagsan daawadayaal ku soo dhawaada barnaamijkan xog waran barnaamijka qaybtan haduu eebaha wadaro oo galaado waxaan idin kula wadaagi doonaa xogaha iyo macluumaadka dheeriga ee ka soo baxaya baaritaanada ay wadaan laamaha dambi baarista ee wadanka Kenya ee ku aadan dilalkii ugu dambeeyay ka dhacay magaalada Nairobi ee lala xiriirinayo ninka lagu magacaabo Haashim. Hadaba sidaan horeba idin la wadaagnay waxa ugu dambeeyay gabadh la yiraahdo Deeqa taasi oo la dilay isla markaana la jarjaray oo lagu dilay guri ku yaala xaafada Lafington ee magaalada Nairobi. Warkii ugu dambeeyay idin sheegnay macluumaad kale oo dheeri ah ayaa ka soo kordhay bal waxaan eegi doonaa waxa ka soo kordhay iyo waxa uu yahay halka wax marayo iyo baaritaanada dheeriga ay laamaha dambi baarista sameeyeen waxyaabaha ay ku ogaadeen ayaan idin la wadaagi doonaa haddii baa wadaro ogolaada soo dhawaada saaxiibayaal saaxiibka Cabdiraxmaan dhinaca ayaa fadhiyay isaga ayaa bal wax ka weydiin doonaa wararkii ugu dambeeyay arrimahaas la xiriira Cabdiraxmaan soo dhawu bal warkan ugu dambeeyay ee ku aadanaa dilkii ugu dambeeyay gabadhii deeqahayd oo ahayd gabadhii afraad la tuhmayo muddadeeda ka dambeeyay ninka la yiraahdo Haashim oo dabcan hadda 21 maalmood oo xabsi ku hayna loo diray baaritaanadii si ay socdaan maxaa ka soo kordhay macluumaadkii aan intii hadda kiiskan ay qoladan DCI-gu ay gacanta ku hayeen talaabadii koowaad ee hadda la sheegay waxgal ah hadda bay qabteen waad baaritaanay sameynayeen waxay soo heleen lafihii gabadha maryihii waxyaabahaasoo dhan laga soo tagay gacan yarihii ninkii la shaqeynayay yaa la soo qabtay kaasoo weliba laga soo qabtay gobol aad uga fog Nairobi oo gobollo badan oo Nakuru iyo waxaasoo dhan markii la dhaafay gobolka xagga Uganda xadkeeda ugu xigay Eldoret yaa laga soo qabtay gobolka Eldoret ninkan laga soo qabtay xataa gaarigiisii ma wadanin uu ka tagay waad gaarigii meel bakina iyuu geliyey waad gaariga laftiisiina la soo qabtay adduunka wax fakanaya ma jiro waad ninkan gacan yaraha Haashim ah waxyaabuu kala shaqeynayay yaa laga sheekeeyay waad horta ninkii maxkamadda la keenay isagoo kateenada labada gacmood kaga xidhanta oo ooyaya waad oo ilmaynaya waxyaabuu markaa Haashim kala shaqeynayay waxa kamid lacaguhu dirdirayay waad lacag badan buu dirayay waxbu soo gadgaday guriga hadda ee gabadha lagu gowracay isaga soo kireeyay isaga lacagta bixiyay muddo yar oo kooban temporary uu kireeyay oo guriga islaantii lahayd shakadeeda waan u gali doonaay kire kordhin yaa lagu sameeyay qoladii ku jirtay marka ka baxday oo iyadoo dhowr bari ka harsan tahay yey ka baxday taariikh kowna xilliga uu qiimo kor u kacay ahayd taariikh kow iyo intii qoladii ka baxday intii u dhaxaysay ya guriga horta la dajiyey qolada ninka u soo kireeyayna wuxuu ahaa ninka madawga ah nin madaw ahna maana jarka ah nin madaw ah oo ninkii rinji intu mariyay baxsaday ahaa ya maana jarka ah islaam baana mulkiyadiisa la madaw ah islaanta lihii intii nan gaadhin iyo ninka baxsadayba ninkani ninkii hoteelka u soo kireeyay yuu ahaa ninkan Haashim amarka wada hadlayaan
يعني كني سواحلي هاشمون كرني لغتك سواحلي ما هو نعقوني ديقة أو جبرد أو هاشم عنايا يا مركا أود حيسي أو نكني مركو صو عي هاشم تلفنك ديقة يا لوجو دي بيو لهديسي أنتي أي نولاي ده لا عرين كهر نكني مدو جي مركو سوا ذيكي تبي تحوجا صو جدايو على بها وصو قبنايو وحفر بدن أو بحكو دهاي إن الله شيء جيو قلب كان جبرد لوجو دلي وحكم دي بانكات يوح نين كان أوصوا أذيكي، الحين دبته وجب بعضهم، سووا سو أذيكي برتاس إنه كتيرين، كل كي لفائن لبحية الربنا، قاعدين نين كان لوق هذه، أو إسق الله فها يوح لوق هذه، خلاص دي سعيد وحيصادي كان مركه، دمان رقدي أو دم يسترن، كب يكرن، جبردي، الله نحرس تتقاه، قرط هذه، إيه الشرير كذي، إيه هوجي أي قبتي. أودم بالا سهري. واه. علابتي غوري تالي. مدام قيمة كردين جرتو. فانيتشر كوه حلقة شدنا تطبع كشدو يودجي. أو علابتا على بايستي. غوري لفتي سنة تطبع له. واه. دتكي علابتا كشدوي. أو ماشي كغورو كمقن. يسلانتي غوري لهي. فدجي يوحي علابتي تالي. يقاطي. واه. نيم بعود تطري صابحية. واه. نيم كي صابحية تري. alaabti laba meelood bay kala geeyeen meel waxay geeyeen county-ga Kiambu Katundu oo goob ganacsi iyo ay leedahay yaa la geeyay alaabti fadhiga qayb kamida qaybna waxa la geeyay Kilimani oo naagta madawga ee guriga leh ay degantahay labada qaybood mid walba raqdi gabadha qayb kamida laga soo helay oo inda shareerkii iyo maayn shareerkan wada boorsadii gacanta iyo bankanti iyo kabe iy kabeeyay gabadhu ay qabtay oo kabeeyadii ayaa laga soo helay alaabtii ay rartay naagtu dhaxdeeda seer ugu alaabta markay waxa la weelay markii gurigii la tagay ee gurigii dhigii wuxuu dhana leh rin jiray la yeeman mariyay la arkay yaa dabagal farabadan lagu sameeyay dabagalkii lagu sameeyay naagtii guriga lahayd ahay tiri guriga qoladii ka baxday niman baan u diray shaqaale ah ina soo rijeeyaan dhari waxba ma ina rinjeeyin alaabtan ka soo saaraan idi alaabtan labada meelood bay kala geeyeen waraysi walaal ayaa shaqada soo qabtay dambarista waad labada meelood yey kala geeyeen alaabti baa la raacay marka meel kasta alaabti la geeyay loogu tagay kolkii la baaray qayb midba loogu dhex tagay bangada iyo kabihii iyo shareerkii iyo xibaa loogu tagay raqdi gabadha oo meeshii la fahla geeyeen labada bacood ee uu Haashim wado laba bacood mid baa yar waad mid weyn waa gabadhii la fahadii oo madaxii iyo lugahi iyo wax kasta leh mid yarna waa googoradii iyo diriici iyo wixii maryahayd qabto wada diig ah oo iyadoo qabto dilay dabcan waad wixii wada diig ah oo kalkii kala bixiyay aad maleen karin aad fiirin karin indhaha way aad ugu xismayaan yaa ku jira waad labada bood saasay ahaayeen labadiiba gaadhigan waa lagu leeshiyay markay inuu qaado gaadhigu gaadhi aan ogeyn ma ahayn inu meed la faawado gaadhiyan ogeyn ma ahayn gaadhi ku xisaabtamayo ah dirawal waxan ogbu ah dirawal shaqada lacag ku qaato ah dirawal isagu lacagaha dirdiru ah silsilad fara badan oo filay in Haashim la shaqeynayse qofkii koobaad la soo qabtay weey dirawalku laakiin waxyaabaha wali isqaban la waxa weey waxa uu u dirsanayo iyo waxa uu qabanayo oo dhan deeqa ayuu umarinay Haashim ninka oo la hadlaysay oo u sheegaysay oo isku xiray marka daaqa iyo gabadha toos buu xiriiray waa iska leh taleefannadooda taleefanka daaqa kana wacay madaw ah oo shaqada uu la qabanay marka arin mucjiso ah meesha ku jirta arin mucjiso ah ya meesha ku jirta daaqa markii ay ninka u tagayso xorbe ahayd ma una qasbin oo dabcan xiriir baa ka dhaxay laba jeer horena uu soo doonay dadka qaar baa waxay dhahayaan walida isaga afkiisii laga mahayo laakiin dadka qaar baa waxay dhahayaan daaqa waxay ogeyd ay wax ka ogeyd dadkii hore Haashim buu leenay madama uu ka ogeyd oo ruuxa kaliya dunida ku soo haray hawsha wax ka ogaa ahay iyadana si raatirtirid ah oo waligeed uuna wuxuun uga bixin iyo u dilay dadka qaar leh waa inta la qiyaasi karo ee la leeyahay gabadhii Nusayma waxa loo dilay hooyadeed inay ogaato gaariga qaaday gabadhii kale ee la socotay in Cabdikariin ee habrowadaageed ahayd waxa loo dilay inay Nusayma soo raacday ka hadhi weeydi
تيقن وحلو دلي والله كوا هبينك أوليني إني وحك أغيدو أي حكتها شي مادام قفك أغده ويدحي كالما بترول ستيشين وهبين كاس وحليني يمسابين كل حقا بهايد ومالك غشبطي وحي الشيقين إن هاشم قبر لصهر يدقاريك وهو قبر واتي وات تيقى مر لشيق إني فاملك اللي حيدان ويدن نين كان واخطر نين كان واخطر مر أي كويل هين وحياتي أنيك خطر إيجو معه، الحجاج بيرات كان كهلين، أنيك خطر إيجو معه، عادي جو سلسلة نين كان ضد كل شقيني كعني رياشي سي، كوكا كريانة إن لهال ولا جيابة، كوكا هوسيو كلو فربضان إن لهال ولا جيابة، لكن ما أنت نين تنبي وكو عادي هاي، والله عجب بدن للسيني شقين هاي كلو ميت فوقيه. صورت كلا تاي كوي هرم ميدت كودي جواردي وطلت كدادني سينو كم بدها أو إسحاق لش قيني ويا إنك على دورة لقى سوقت وما سافر در تدل فربنا إنه موجنا يان يد متى قلي أنا ده نبص جدا كيانكي واتا سي ما أنت محكمة لك يانيس محال حكا هنا محكمة دي ولا كياني محكمة دا مالتي هوري هاشم لك ياني هاشم نين ده تاجيو أو ضد كلينو اللهيو إنه ربعت مودي بوه واتا سو مكينة كحرن نن أفكار تابعيو أو إنديه سؤالين وح أو عاد قرنا يستأينو كورديك له ساري يوعه نن كان مذوقي هنا كهذا إن بلوي سكاب يني عباد يو هين توه حكب حينك حكبت اللي سوي استأجي وعاد قرنا كرتاوي حسميجي هم قري بوجي طبعا لكن وح قيب كأها يوجي عدد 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 حكب حس يو بحكم راي عباد كيسوا كتينا ديس انتي هاشم اي دلبدين اي كسو باريين اي كوبي لا تكبري حبس حلالين تاها يا كان اي دلبدين وات جيلكي وا شغل سي مرك وات كوبي لا تكبري واخ اف يالي واخ اور كو جيره يا لغا سو اوغانيا هي حقتي سو دبل سو ساري وات هلكاس اي نمغاس كبودين لبا علامودود با waxa mudda inay muujinaysa ninkan de waxan inuu qayb kulaha waa mid waa baxsashada midna waa oohinta إلينا كان هاشوا محكمات مكيلة كيني نين ديرن وعندها صار هو ضد كده بركة حتى مقال كيس أركان حسب الله كم موجرين كن روح صعب وي لكن روح بدأ كره لكن كان مد ولا سواق بتاعه هو عربي وده أنت سو كيلومتر بوجي جاري وهو عربي يوان سيجلي مدة كلاتين معوي ما أنت بكي محمد الله كيني وعي الوضع عربي والله مركب مكلا في رملة سرنا كان نين كان عادي وعادي سنة يعني خاد كالتلفون كيس الله وحيو هاشم انتو اما اذيه قدر صدي اما اذيه كياني بانقاد دا قوارد اللي قدر اي كام يطاي راقضا انو لفو جاي وقاريه صبح صلاة صبح وقاضي وحباله جاي وقاليه انتهاس وعضايميه با وقارنا اي سيسي كاميرا سوق وتقارنا اي تلفون دي سوهيان عضايم بوحدو ويان انو قايب كاها وات إنه سووا لدي لي وجور عقيب كجيس لي ينو كعيرة أونا هابا لك الجرنين تتك إنه لدي لي ومع الكوي هرلا لي ين تكله مرة والبني كان يهاشم ترسلت يشتري طبعا وصيد هذا ده قمر كجوري كشرت ووصو وعيه تضو عاجري طبعا وصومالية ونن كان يهاشم أنا والله شقيان أنا إسكرتان بكره رئيس أفغان وقت إلى حد كيس كيسة وحاج عندك واحد صدق سجل لغات جرناي هاشم مركه مدام هاشم هو اللغات الجرناي نين كان أي والله شقيان ين وحبلا بصوب حضارة وات أبهد بوريس بي بي سي وكوريسي أبهد إلى هاي سمير إيمان سجل حكسي أنا جناح نقصي روح جريسن وحب حس أوس مين وايل أورد معي وات فوسا شيغي ان غبدان الى يو خيلغي ايريده وخبرشه لو دراي جامعه الهي سكول الى واخ كاستا ما انت وني قال جيبيسي وات واخ ما انت اي سو شقيسه ان خيلغي لعن لها اي غادي و خيلغي سو صار لايت افري تو برينه اني كمغنيت بشاي وات افري تو بري اني كمغنيت بشاي افري تو كبري كو ايين يا ماشي كو كلا مغنيت كلي انه ما عاد لكن يجا أفريت وين بريني كم مغنيت يوشيعي حقا هنكلي عودت كرير كلاص الضوبي هري بينو كهني مركات بينو درين كيس حوي هيبو عبهات شيعي ودي حالة ديسو هذا هو بعد جرن كرتاي بير كيس يروح لو هرق شيء وسيم بين هذا اللوج اللي لاقلي إنه ها أمبو شيعي عبهات
حاجة دارني روح دينتا أسي شرف لله آسو يجير كيسو إسهيا لآسابة سامير كيسو حانون تحي لكن روح لفيه سي سوشال ميديا هتشوغان و نيوز كستو أصوغ غلا وقرعا كالكو سي وحيني ونوالي ميديا كبحين وح انترنت لغا وحبي اللوبة أي كوشرت وحانون أياد ببادن مركب والله غيب سنة ناقيري دي حانون كبا أياد بلو غيب سنة وحاسي وحكري وتكون عمي وحينا وين هو ذا عيوي واتا عبد الرحمن وارنتن برشيد بل سامي انت لعبه كويه انا كرتها برشيدو انا عبسي بدن باجيت هذا ما يقصون مرتاح لكن مجيت للشيقية تدكي وعبسانا يا سيب الدمر كي ويليشي هدي هاته وميدي كبرت لبالاو تدكي شو هاسين جري ما يقالان ايو بالا دي هاته واد شكي باك لدح عبورم حتى كواريدي بالراعي لاي هاي قاري الراعي لاي هاي يعني روحي قاري راعي هاي وقاري ويقانون قاردو حمق ليمان لو يدن دال حياتي وأنت البدا قاري بدو بو نقضا وان كان سلا وأنت البلا بدو بو نقضا وان كان سلا وأنت البدا بدو بو نقضا وان كان سلا سانو كان سلي وكان سلي وكان سلي كلكو أبكي بيجي حرمي قاري يعني مت سومالي أركي وان قبتي متكي سومالي جاها إن قل إسيري إن ساكر كويري ما سوى فيس مسك حرنا أركي بتر لوك بانجلي لوك تي وانا جلين كروي وانا كسب بحين كروي تي حلي وانا لوتي ولا لا ما إسلام بعد هاي وانا رين قاري تي وأنجلي كروي ترجعي وأنا كسرت كروي أيشي كوي حنوم كأبو يشوي واسد خرين عندك عقوى يدي من عندك عقوى وحلي حافظ فوق بنشوي وسوي تسي بنشوي إن سوه يدو ماما كله هيس على بارو كنا قرشي كبر داس شكل ده بيت بيحانو جس يعني إن حدين حتى تدي من قلها لوك تبغى قاعد كروي تري مرة زواب كان سو فيس مسك قوار كتير سيب بلاي كتير في سجع وعجلت حط الله بري هو أدى أدى له برشلونة وجو الريعي ونيرو مكة تكسر راعي إلى بيت بعد روح قاعد سارن بيت بعد سارن على لا بيت بعد إلى وادي أركت بيت بعد إلى وادي أركت نيرو بينا صور حب كبح نين بدو واحد حتى ما أنت صور ذر راعي نين بدو واحد قريبا مركز صور راعي حتى مول كان توريفا واد توريفا يركن حواء وسجيران أبر باند البضيع وصور راعي ما أبر ما هي وليبة نن أنا أوبر دل بايسلي أم بان نن تكسيله هنا قانو أو مال أكتيدا استاج أو مدو هو صعبة أم بان يلو ورم ما ديجي بها هو حاجة ماشي ما ديجي نحافظي بها هو مساو أنت هسو أنت أوبر كإن لا كله يويدي وساسو قال ما دام إنك كرني وإيش هكي حول هالشي بيجي من يا هالشي بيجي من وين أنا بكن كتير وإني وحارق حي يدي ويدورا ما يقرنيسا هي حان يدي ويدي ما قا قرن هي كوما قرن ما اسكري بانا يدي ويدي هي دولتها مشقيه هي باكن كان مكي هاج مكي عادي هبا كي وحوناي با يدي ويدي ومركو مركو ايي ماني غور مولاي وانت نولا ويدي هاي قال قبلني هي استغفر الله اسكري دولتها كترسنا سرطونا يعني هي هي انا هدا كديلو حو ايغوا هي كضرب باكن marka meel aanu ee bakinan istaa wiiro dadku meel ay iga wada arkayaan oo fiican man istaagaa wiir waad waan ku aqaanaa mar badan marka shaqada si aadeen waan marnaa ninkaas waad meeshaas inuu yak xiyo dabay wiir waxaan idin wiir anigu waxaan ahay mugiki hey mugikina waa mugiki waa qolada wax qaran jeesad ka hor hadda ka hor dadka leen jiray halka joogay ee ururki jinka ay dawladda la dagaalamay jiray mugiki waa yaani hadii aan dadka Soomaaliya garanaya wajeena group oo kale
ويحسب باور كسلي لورينز والله وحياة تيم هيدا هذا كار ذاك اللي يجي تبعه ذاك اللي يجي رأو روح هذول دوم كان سنيدا هذا دوم تمدح توي ذاك اللي يجي تو توي جانجس وين أنا ممكن كمان هاي ما نديبش هاي هل كيما كوكلة جوج نيبش واد نيكي ما أنت وحيات صوب حمام تكهر وأكهر أنت تاكسي عادي كل شقي سنين واد تاكسي جود ولا شيء وقعد عليه مقالات إنه في شقي سنين وحوا هنند هي السكول قاعدة وحي قاعدة كان قاعدة كان قاعدة بكن كاستاجو أو دتكو أي وحيستان الراعان أنا فتاة راعي وأنا ملاي كنت أبغى سيف كرو من قبل وين الصبح راعي هذا بقى روح إلى سعودي سافر وأنا أنا راعي أنا وصل ودين الصبح نقول وين راعي أنا رشك سنة مسحية وأحب أقول يبان أنا راعي مو راعي سوي كنوري سوي كنوري سمع وين شكي هذا نيك أحمر كاس شكي سي للي سووا يخل من ده قال ولا قلت له مايا بيحكي وين أودم ما كشك سنايو بارا يا بيحكي وين رعنا أودم أنا كل يوم بيت يا الله هاي طلوع مقاسوا لكن تدكو تدك تيك توك وتد بدل تد بدل وعي وا نين كان لحدنا وحبس دايم كحدنا وتد لايي اسكو مر لسو دايي او اني دبي جيستي يعني برامج قرارو كان اكو دراي وات شيكه دي نيكي دبكي جيستي اني كاميروي كيغا دحاي انتي سي انتي لسو غوي او صوركي هاشم لساري يا لغني هو بريسك لي وات ولاي هو رونو اننكو ادنا مو كو دحاي بالاي اورا بريسك ما انتي هوري كاتيرن ان احمر كيشي كني حلو نجري ان كتاجو غيرما وات جتاجو جيرما ما قلت حبيبي كاني لوي جتاجو جيرما أنا يعني كي نعيب واه واد ما دام إنك يعني جتاجو جيرما هاش بس لحد ناين سكيس دلة وين دتك جيجي جيجي لايان يكح ناين واد مصطفى يا تيم بمون أورنيني بعبد وايد نحلها وإذا كجر درام بي بح نيكي ما كشي كيني مرك واد وأنا قاعد أسلك خربني أو واجد ما أيدي سبدري كان مك دقي تودي وانك قوي واد هو قوي لف لفون نقطة هو الرأي أو قدي بالجي أو كاميرو يكيم بالجيديو نين سوالي أنا ديو فيديو نين سوالي أنا وجنبي واد كل يدير دبلة كلا على أبتي على أبتي أنا كوا لقى سيد عيب فيدي نين بنو ديو نص وقت ديدي ولقى سيد عيب كام فوري سالي وحبي كل حكومين تطبع صنعين جهان ملاي دور بلاد مركو شوي لفيس وتشارك لقى سو صار سيدا اللي يقول يريها تعدين أي قرنين كوي بوليس كانوا تجين كوي دون نك حاجة حاجة هاي صار تعدين أي قرنين ساس يقول يريه نك أمرك ما جاء أنو كنا دم أي صار أو أنك إذا كان كوي تجي ياي كذي كان كان ما هاي نك أنا نيجا مل سو ما ناني مني يا دم واسنت هيا ما وهكذا وذي القلب كان تاسع كسوق جوين تاني كلن دم بيوحان إن كل دافين سياسي نمتجري عد والبا ودبات داسي أي سوق دي أو إهل كودي يدك كودي كوينا وحالنا هاي سمري إيمان الله ينسيه بدل خير قبنا أي بهاي ينسيه عن رجينا عدك استوى أنت السوق لقلو لق كل هاي كل هاي إيوه كل كله بره تنا الله هاي يبا إن السوق قبنا دونه إذا ما كان الشرع جا لمرسين دونه نبتدي صاحب بيان يعني.